ایندی بیا گئدیریک تبریزه. بیر نفرین دده‌سی اؤلوب. البته، من بونو 63-ده اجرا ائله‌میشم. ایندی 63-دن بو یانا گؤر نه قدر دلار گئدیب یوخاری. اوندا سکه‌نین بیری 4000 تومن ایدی. ایندی 1 میلیون 10 میندیر. دده ننه‌دیر. دده ننه‌دیر. الله او دده‌لردن بیزه ده قسمت ائله‌سین. ائله بیر 12 میلیارد زاد بانکدا وار. دؤولتلی سفیه اولماز. ایکی دنه اوشاغی اولار. اوغلان، قیز، یا ایکی دنه اوغلان، بیر دنه ده قیز ایندی گلن. هامیسی شرکت، لودر، تشکیلات، قیز دا وکیل پایه یک، یا مثلا جراح عمومی. ایندی بو دده اؤلدو. اول قبرستان. گئتدیلر قبرستانا، نامازی قیلدیلار. آ، بو مرحومو هایا قویاجاغیق؟ یوخ، آ، او باش کی گؤرورسن، بلی، 4 میلیون. او وسطلر 3 میلیون. بورا، بئله بو بری گؤرورسن، 15 میلیون. ائله قویولویوق بورا، مامان گلنده ائله اَیلشسین جدولین اوستونده. دؤشه‌دیلر. قبرستاندان چیخانا کیمی بیر 20 گئتدیلر. ایندی باخ قبرستانا. ائله بیر کافی‌شاپدیر. موز شانه ایله، آب میوه، شیرینی، پرتقال. میدان چؤنوب قبرستانا. ولوله‌دیر. بیر دنه سن اوردا پراید تاپانماسان. تمام شاسی‌بلند، هیوندا، بنز، ماکسیما، خانیملار دوشور، ماشیندان گلیر گئده دعا وئره. فرق ائله‌میر، ائله بیل ائله تویا گئدیرلر، فقط لباس قره‌دیر. قره دستکش گئییبلر، کیپو، اوزوکلری سالیبلار بارماقلارینا، آرایش، بتونه، صافکار، نقاش، جیرجیرساز. اوزلرینه باخان دئییر: «الله بو اؤلویه رحمت ائله‌سین.» هه، باخان دئییر: «الله بو اؤلویه رحمت ائله‌سین.» اکبر دئین، اکبر باخ اویا، ویش، ویش. الله رحمت ائله‌سین. الله رحمت ائله‌سین. هه. ایندی بو گئدیرلر ائوه، برنامه مسجد باشلانیر. تبریزده اوچ-دؤرد دنه مسجد وار. انگشت‌دیر، طوبایه‌دیر، امام جعفر صادق‌دیر، شهیدی‌دیر. بونلار دلارچیلاریندیر. هئچ بیز اونلارین چای پولوسونو یئدیرنمه‌ریک. گئدیبلر ایندی مداح تاپالار. البته، سوءتفاهم اولماسین. بیر موقع خدای نکرده قصد توهین یوخوموزدور. من بونلاری لمس ائله‌میشم ها، گؤرموشم دئییرم. ایندی بو گئدیبلر فلان کسین، بلی. هه، او بتر اوخویار. قحفه‌لری وار، گئدیبلر اورا. آغا، بلی، بیزیم آغاجان فوت ائله‌ییبدی. دوشنبه گونو ساعات 4-دن 6-یا کیمی مسجدیمیز واردی. تشکیلات یازیلامیر. یوخ. والله ائله بیل منیم دوشنبه مجلسیم وار. اولماسا یئریمه آی آدام قویوم، اؤزوم گلیم ده. عیبی یوخ دا، بالاخره هدیه‌سی ده نئجه‌سه تقدیم ائله فلان من. ایندی ها، ایندی باخ. والله دا اؤزگه‌یه 4-ه گئدیر، 4 میلیون ها. هه، 4 تومن. کؤپه‌یین پولونا. اوغلان، شاه زامانیندا بیر نفرده 100 مین تومن پول اولسایدی، دئیرلر: «گده، حسینین 100 مین پولو وار.» ایندی 100 مین فیریلداییب. میلیونلا فیریلداییب. ایندی 1 میلیارددیر. 4 تومنه گئده‌سن، 3 تومن محبت ائده‌سن، شماره حسابدیر. تؤکه‌سن بانکا، فیشینگه دئیه‌سن. مسجده. فیشینگه‌دیر. قرآن پایلایان. اونا دا 500 تومن اونا محبت ائدیر. بئش، اوچ، اوچ یاریم. فیش گئتدی، گلدی، ایندی مسجد. آستانادان فرش سالیبلار، پیاده‌رودان کئچیب خیابانا. بو یاندا بیر گروهان سرباز دویوب نیروی هوایی. اوغلانین باجاناغی فرمانده نیروی هوایی‌دیر. اونون دا باجاناغی فرمانده نیروی انتظامی‌دیر. بو یاندا نیروی انتظامی دویوب. مسجدده، ها، پادگاندیر. ردیف دویوبلار بو یاندا. آستانایا کی گیریرسن ایچری‌یه، بیر دنه استیل مجمعه قویوبلار اورا. درجه یک رطب، هره‌سینین ایچینه بیر دنه گیردکان باسیبلار. من او مجمعه‌نین یانیندا آلتی دفعه دابانیمی چکردیم. 10 دفعه انگیمی. هه، بابا، اوندان 1 کیلو یئمه‌سن، او گئتمز کی بهشته. اؤزو ده گیردکان خورما، ها. قاپیدان آدام دوروب، ردیف گئدیب تا ایچری قاپییا. هئچ اوردا یاریم کیلو قند ایشلنمز. یئر یوخدور کی، نعلبکی قویالار. 20 دقیقه چکر مسجده گیره‌سن، یاریم ساعات چیخماغین. اوغلانلار دویوب قاپینین بیر یانینا بیر یانینا. ایتالیایی، گرک خوش‌شالوار، گرک کراوات، کیپو، ادکلن ووروب مسجدین ایچینه گیرنده آدامی بیهوش ائله‌ییر. هه، بابا. بونلار دا گلدی، دؤشه‌دی. قرآن پایلایان اوخویانلاری بئله ساخلار، اوخومایانلاری بئله کی، قاریشماسین. آبانی آتیب چیینینه، ائله بیل زورخانادان چیخیب. بیر دنه ده او شینقیلو بؤرکلردن قویوب باشینا، دؤشه‌ییب منبرین یانینا، آغ داوار درسی آلتیندا، دستگاه، دایناکود 1000. گئده‌جک خطه. بورا کیمی قالسین. شام. غذاخوری حاجی علی. بیری بؤرکچو بازاردادیر، بیر دنه‌سی ده دانشگاهین اوزبه‌اوزونده. برگه‌لرین بیر قرش انی‌دیر، 120 بویو، دیستن قیچلارینی ساللاییب ائشییه، سراب کره‌سی بوزون ایچینده، دویو، دوگو. یادیما دوشدو، بیر دنه اردبیلی‌یه دولاشاما نمنه دئدی، دوگو. اوستونه نمنه قویموشدو؟ جوجو. اوندان سونرا 9000 تومنلیک دویو آستانه اشرفیه طلایی. نمنه آد دئییرسن، باس دا. باله مرباسی. اریک مرباسی ساری یاغینان. صبح خامه‌ای. یاخشی. بو رحمتلیگین ده بیر دنه جاوانلیق عکسین، کراواتلی، نیمرخ ووروب اعلامیه‌یه بئله. اعلامیه‌لرین زمینه‌لری قره‌دیر، خطه آغدیر. دنه‌سی اولان 250 تومنه چاپ ائله‌ییرلر. بیر باشدان یازیبلار. کسبا و اصناف بازار امیر، طلافروشان، نقره‌فروشان، فرشچیان، ایپچیان، تنفچیان، کسبا و اصناف بازار قونقاباشی، دروازه تهران، کارخانه ماشین‌سازی، تراکتورسازی، هله بونلار قوتولو-قوتولو گلیر، چیخیر، دؤکتور، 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 دؤکتور. اوندان سونرا کی، سرهنگ، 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 سرهنگ. آشاغیدا بیر ایکی خط شخصی آدام یازیبلار. او دا نمنه؟ حاجی آقا اندرابی. اولین تاجر. آلتدا یازیب علی‌اکبر. آلتی دنه ماللادیر یازیبلار. بیز بیرینی تاپانمیریق ناماز قیلا بیزه. غذاخوری دا کی دئدیم، تبریزده دؤرد-بئش نفر وار. بونلار او اعلامیه‌نی کی گؤروبلر، زنگ وورارلار حاجی علی‌نین غذاخوری‌سینه. «حاجی علی، بو گئجه شام وار؟» «هه، اوغول، وار، گلین.» قارین عسگر، فاتح ممد، قیزیلدیش محمود. بونلاری کی دئییرم ها، بیله‌وه. لیلیق حسین. قاینی ییتیق کاظم. گؤینه‌یی ده یئییب، قارین جیریلیب گؤبکدن. اؤزلری ده گلرلر، گؤزوم ایله گؤرموشم. دوز اوتورارلار او آشپزخانانین آغزینداکی میزده. ایندی بیر یوخ، اول اوتدولار. ساری یاغینان حالوا ووروبلار. حالوا، مربا، اریک، مریک، اولار گئتدی. سوبو گؤتوروب، گرک ائله بیل لجن کئچدی. آغزینی گئتدی. سن آمینی دولدور. اوغول، اونو قویموشوق آلتی نفریزه دا. والله، عسگر ائله بیر سوسوزودور. سوسوزو سو ایچسین ده، سوپ نه ایچیر؟ بیر دنه ده گلدی. محمود، نوبه منیم ده. سوپ گئتدی. ایندی غذا گلیر. آلانی بیر ده قویور صندلین آلتینا. اکبر آبی، بویا وئرمه‌میسن ها؟ حسین آبی، بویا وئرمه‌میسن ها؟ بویا وئرمه‌میسن. گئدیر صندلین آلتینا. گئده دؤرد الله غذا یئیه. اه! کؤپک ناماز قیلان اولسا، الی دیزینه چاتماز. بوشقا کیمی دولدوروب دا. ایندی هامیدان قاباق تفاوت ائله‌یه‌لر، یئدیلر، بونلار دوردولار. اوسته خانیملارا غذا وئره‌لر، تازا، بونلار قالخدی آیاغا. ایندی گئدیرلر، با عرض معذرت، غذاخوردان ائننده پیلله وار. گؤرورسن بیرینین دابانی گئتدی بوشا. حسین، دئیه، سال گلسین. هه. ائله متعین او جور سئزر ده. اؤزون گئده‌سن بیر اوردا ناهارا، دئیه‌سن منه بیر دنه کیلو کباب وئر، بیله‌وه دئینده 16 مین تومن، اوندا سئزنمزسن. دؤرد ائله‌ین سئزر ده. من نه دئیم، رحمتلی، ساغلیغیندا وئردین، یئدیلر، اؤلندن سونرا او جور گئتمه‌یه‌یدی ده. خرجله‌مه‌ییب، ایندی بیر اؤجه دئیم، چکی. حسین، هه، دئیه هئچ کس یوخدور، سال گله. بیر-بیرینه موشک جوابی موشک گئدیرلر. ایندی مسجد. هله. شب هفتی وار، قیرخی وار، سالگردی وار. الله مد داها طولانی عؤمور وئرسین. بالاخره اورادان بیر 12، 13 میلیون قووزایاجاق. هه، بابا. بسم الله الرحمن الرحیم. بسم الله یئددی دنه دنده چکیر. اعوذ بالله من الشیطان الرجیم. او فاتحه وئرنده کی، قرآنلا قولتوغوندا، ائله بیر مسجدده گل-گل پهلوان دولانیر. او، تی، ها، هی، ها. اوچ طبقه فاتحه وئریر. ایندی گؤرورسن بیر دنه تاجی گیردی مسجده. گئدر اونون قاباغینا، دوشر قاباغینا. او، تی، ها. گده، دوه خیخلادیسان. یو، بویا گده مسجد، قوی گئتسین اوتورسون دا. دوشوب قاباغینا سوروشدو: «جانا، نه سوللار؟» ایندی گؤرورسن بیر دنه کاسیب گلیر بویا. گده کاسیب، سن اوردا نه غلط داییرسان؟ گؤر، بو خالا اوغلوندو، بیبی اوغلوندو. او دا گلمه‌ییب کی فاتحه‌یه. 2 کیلو خورمادان یئیه‌جک، 15 دنه چای ایچه‌جک. دمپایی ایله گلیب چیخاندا دا وئرینی باشماغینان گئده‌جک ده. ائله آستانادان گیره‌جه‌ییم کی، گئدر قاباغینا. او، تی، ها! دوز ساندویو قاپی‌نین آغزینا. دا دئییر، قاضی دا، «هئی، گل!» حتی ده یامانلاشارلار. «گل!» کؤپه‌یین نه کی وارسیز؟ ادبین اولسون. گئتدی. کؤپه‌یین.